یہ وہ ڈیم ہے جو گزشتہ عید کے دن واقعہ ہوا. اس ڈیم میں باجوڑ ڈیم ہے. ابھی سول ڈیفینس کے جو ٹیمیں ہیں آپریشن جاری ہے. یہ جو بورڈ آپ کو نظر آ رہی ہے آپ لوگوں کو, جو یہ سول ڈیفینس کے رضاکار ہیں جو آپریشن کر رہے ہیں. دبی غمجن کلام فرمائش کون کی دی مستقیم دا سعودی عرب نا عبد الماجد کراچی نا قاری اقبال قاری راحت شاہ اور قاری حبیب اللہ دا باجوڑ نا کلام دے دا شاعر عبداللہ فانی زل باجوڑ سلارزی پا آواز دا جمیل فانی دا نظم نمبر دے 2431 دا ہوم سٹوڈیو پروڈکشن سوات لخوا وراندی کی گی. دا رابطی نمبر یاد لرے 0346-94-470 پڈیم درغ گانو ویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا وزد اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پڈیم درغ گانو ویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا ورز دا اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا سخل جون دیو سبی درکا خدری کسانو بیخی ورکا وارس دار مڑیو بیقرارا کو بیخل لاشوی سول ڈیفینس ٹیم بخبل تیاریانو کی مصروف دے او ان شاء اللہ قریب لا سول ڈیفینس کم زوانان چی دی دا بخبل ریسک آپریشن شروع کئی. چونکہ ٹول آپریشن ہو شو دا پاکستان ایف سیز ریسک 1122 ایس ایس جی داغو آپریشن ہمو شو فی الحال کامیابی پلاس نظر اغلے تیمرگری ریسکیو ہم راغلے وا دل تک اغا ہم ناکام شو ریسیور ڈیپینس چیرے دی اس کو آپریشن شروع کئی او آخر امید انشاءاللہ سیور ڈیپینس او دیو پرون مارٹ کا سان چی دی دا ریسکو کلیو نو انشاءاللہ امید دے چی بدے کے با دا کسان ملاش باقاعدہ بسم اللہ دا مطلب آغاز کی گی آپریشن شروع کی گی دا سول ڈیفینس روم بنے کشتے آپریشن کی کامیابی میں لاؤشی منزل اختر موشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پا ڈیم دراغ گانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا ورز دا اختر موشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پدرے مورز لاشونا ہم ورکا
بچا تن وی کی دلو درکا وارث دہر اولاش دڈیم پغڑا پخلا او چپ پزڑ کی پسی جاڑا کر دی د صبر انتہا شوا شو کشتے ڈوبا وی تبا شوا رد اختر مشوا پا غم بدلا پا باجا ور دا غم فیزا شوا پا ڈیم در اخگانو واویلا شوا شو کشتے ڈوبا وی تبا شوا ورز دا اختر مشوا پا غم بدلا پا باجا ور جوڑ غو غاشوا پکلی د تنگی رغے خزانہ دکلی د شاسری خو یو زوانا یو کسو د ملا کلی پو بوکی دریو رزی پیدا نشو پکتو کی سلوی حدیثہ ایک اور تا پیدا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجاون دا غم فیزا شوا پا ڈیم دراغ گانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجاون جوڑا جڑا شوا چه سلور مور شورو شوا دخل کم حغسی دا وجو شوا درچا محنت و پا دعا شو خود ریلا شو نرخ کارا شو فانی عبداللہ ختم مرسیا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پا ڈیم در اخگانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پڈیم درخ گانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پڈیم درخ گانو واویلا دبی ہمجن کلام فرمائش کون کی دی مستقیم دا سعودی عرب نا عبد الماجد دا کراچی نا قاری اقبال قاری راحت شاہ اور قاری حبیب اللہ دا باجوڑ نا کلام دے دا شاعر عبداللہ فانی زل باجوڑ سلار جی پا آواز دا جمیل فانی دا نظم نمبر دے 2431 و ہوم سٹوڈیو پروڈکشن سوات لخوا وران دی کی گی دا رابطی نمبر یاد لرے 0346-94-14-470 پا ڈیم درخ گانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا وزد اختر مشگا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا پا ڈیم درخ گانو واویلا شوا شوا کشتائی ڈوبا وی تبا شوا رزد اختر مشوا پا غم بدلا پا باجا وڑ دا غم فیزا شوا سخل جون دی اس بی در زمان گو لینٹیر ہم شامل ہو دا وارش دار مڑی ہو بی قرارا گو بیخ پل لاشتا انتظارا یہ پکتو سلگو کش پاشوا
شو کشتی ڈوبا وی تباہ شو ورځ د اختر مو شو په غم بدلا په باجا وړ د غم فضا شو په ډیم درغه غانو وا ویلا شو شو کشتی ڈوبا وی تباہ شو ورځ د اختر مو شو په غم بدلا په باجا وړ د غم فضا شو سبال لامبو زن رغل خڈیرا خلاش پکی و غشان گیرا مخلوق و ترغل او دیش میرا دچا بشیخ پل مڑے ہیرا چه بلو رز شو تیارش پا شو شو کشتی دوبا وی تبا شو ورځ د اختر مو شو په غم بدلا په باجا وړ د غم فضا شو په ډیم درغه غانو وا ویلا شو شو کشتی ڈوبا وی تبا شو ورځ د اختر مو شو په غم بدلا